سىياسەت بۈگۈنكى دۇنيانى، بۈگۈنكى ئىنسانلارنى يامان ئالاقىدار قىلىدىغان ۋە كۆپ تەرەپلەردە تەسىرى بولغان بىر ئۇقۇم. ۋە مۇشۇ ئىنسانلار بىر سىياسىي بىر گۇرۇپپىنى شەكىللەندۈرگەندىن بېرى، بۇ ناھايىتى مۇھىم بىر ئۇقۇم بولغان. پەقەت بۈگۈنگىچە مۇشۇ سىياسەت دېگەن ئۇقۇمغا ھازىرغىچە تېخى بىر ئېنىق ياكى ھەر تەرەپتىن قوبۇل قىلىنىدىغان بىر ئېنىقلاش تېخى يوق. بۇنىڭكى تەبىرىمۇ خىلمۇ خىل. سەۋەبىمۇ مۇشۇ سىياسەتنىڭكى ھەر دۆلەت، ھەر جەمئىيەت، ھەر كۈلتۈرگە قاراپ ئۇنىڭكى بىر ئالاھىدىلىكى بولىدۇ. ئەمما بىر نۇقتىدا ئورتاق كۆز قاراش بار. بۇ بولسا مۇشۇ ئىنسان جەمئىيىتىنى قانداق باشقۇرۇش مەسىلىسىنى، يەنى سىياسەت دېگەن ۋاقتىدا باشقۇرۇش دېگەن گەپ. ئەگەردە بۇ باشقۇرىدىغان بىر دۆلەت بولسا، دۆلەتنىڭ سىياسىتى بولىدۇ. بۇ ئەگەردە بىر جەمئىيەت ياكى باشقا بىر قۇرۇلما بولسۇن، دەرنەك بولسۇن، بۇلارنىڭكىمۇ سىياسىتى بولىدۇ. يىغىپ كەلگەن چاغدا سىياسەت دېگەن ۋاقتىدا شۇ بىر جەمئىيەتنى، ئىنسانلارنى باشقۇرۇش ۋە قانداق باشقۇرۇش. قانداق باشقۇرۇش دېگەن ۋاقتىدا ئۇنىڭكى بىر چارىلەرنى تېپىش لازىم. ئىنسان جەمئىيىتىندە خىلمۇ خىل مەسىلىلەر بار. زىتلىق مەسىلىلەرمۇ بار. ئۇلارنى قانداق ھەل قىلىش مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ جەمئىيەتنىڭكى مەنپەئەتىنى قوغداپ قېلىش ئۈچۈن سىرتقا قارىتا قانداق سىياسەتنى ئېلىپ بېرىش ۋە شۇنداقلا بۇ ئۆزىنىڭكى بۇ ھاكىمىيىتىنى ياكى مۇشۇنداق بىر دەرنەك، ۋاقىپنى قانداق ياشىتىش مەسىلىسى سىياسەت مەسىلىسى ئەمدى. شۇنىڭغا بۇ سىياسەت دېگەن بىر نەرسە بولغاچقا، سىياسىي ئىلمى دېگەن بىر نەرسىمۇ بار. ئەمدى سىياسىي ئىلمى نېمىنى قىلىدۇ دېگەن ۋاقتىدا، بىرىنچى بولۇپ كۈچنى تەتقىق قىلىدۇ. كۈچ. بۇ كۈچ دېگەن ۋاقتىدا مانا بەدەن كۈچ ئەمەس. مىسالغا، ئىقتىسادىي كۈچ، ئىنساننىڭ بەدەن كۈچى ۋە جەمئىيەتنىڭ كۈچى، نوپۇسنىڭ كۈچى دېگەندەك ھەممە كۈچلەر بۇنىڭغا كىرىدۇ ئەمدى. ئىككىنچىسى ئەمدى مۇشۇ ئەبەقى دېگەندەك جەمئىيەتنىڭ ئىچىدە كۆپ زىددىيەتلىك بولىدۇ. بۇ زىددىيەتلىكنى قانداق ھەل قىلغانلىقىنى تەتقىق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىنسانلارنىڭكى ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى قانداق قىلغان تەقدىردە، يەنى قانداق بىر ئىدىيە بىلەن ياكى قانداق بىر تۈزۈم بىلەن ياكى قانداق بىر قانۇن بىلەن بۇلارنى رەتلىك ھالىغا ئەكېلىش مەسىلىمۇ تەتقىق قىلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇلارنى ھەممىسىنى بىر تۈزۈمگە باغلاش ئۈچۈن بۇ يەردە بىر قۇرۇلما دەيدىغان بىر مەسىلە بار. يەنى قانداق قۇرۇلمىلار بىلەن بۇ ئادەملەرنى باشقۇرالايمىز ۋە بۇلارنى رەتكە كىرگۈزەلەيمىز دەيدىغان مەسىلىمۇ بار. بۇنىڭ بىلەن بىرلىكتە، يالغۇزلا ئەبەقى دېگەنلەر فىزىكىي جەھەتتە، ئەمما ئىدىيە جەھەتتىمۇ ئىدېئولوگىيە مەسىلىسى بار. يەنى بىر دۆلەت قانداق بىر ئىدىيە بىلەن، قانداق بىر چۈشەنچە بىلەن ۋە شۇنداقلا قانداق بىر ئەخلاق بىلەن ۋە قانداق مورالىزم بىلەن باشقۇرىدىغان بىر مەسىلە بار. بۇ بولسا مۇشۇ ئىدېئولوگىيە بولىدۇ. مىسالغا، خىتاينىڭكى تارىختىن بېرى ئىشلىتىپ كەلگەن بىر كۇڭزى ئىدېئولوگىيىسى بار. كۇڭزى ئىدېئولوگىيىسى مۇشۇ فېئودال زامانىدىكى بىر دۆلەتنى قانداق قوغداپ قېلىش مەسىلىسىدىكى بىر چۈشەنچە، بىر ئىدىيەدۇر. مىسالغا، غەرب دۆلەتلەر ئۇزۇن بىر مەزگىلدىن كېيىن، 500 يىل ئۇرۇشۇپ سوقۇشقاندىن كېيىن، ھازىر ئەڭ مۇۋاپىق بىر ئىدېئولوگىيە بولسا، مۇشۇ ھازىرقى دېموكراتىيە سىستېمىنىڭ ياراتقان بەزى چۈشەنچە ۋە ئىدىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈش ئوخشىمايدۇ. ئەمما 20-ئەسىرنىڭ بېشىدىن ئېتىبارەن بىر باشقا بىر ئىدېئولوگىيە بار دېسەك، ھەممە ئادەم بىلىدۇ. بۇ بولسا كوممۇنىزم. بۇ كوممۇنىزممۇ ئەڭ كۈچلۈك ئىدېئولوگىيەنىڭ بىرسى. 170 يىلدىن بېرى بۇ ئىدىيە دۇنيا نوپۇسىنىڭكى يېرىمىنى، ئەڭ ئازدا يېرىمىدىنمۇ كۆپ بەلكى، تەسىر ئاستىغا ئالدى. ۋە بۇ كوممۇنىزم ئۈچۈن نۇرغۇن ئىنسانلار ئۆلدى ۋە كەتتى. شۇنىڭغا بۇ سىياسەت ۋە سىياسىي ئىلمى دېگەن ۋاقتىدا ئەبەقى دېگەن مۇشۇ ئىلىم ساھەلەرنى ھەممىسىنى ئىچىگە ئالىدۇ. ئەمدى يىغىپ كەلگەندە، ئەمدى سىياسەتچى دېگەن بىر نەرسە چىقىدۇ ئوتتۇرىغا. يەنى ئەبەقى سىياسەتنى يۈرگۈزىدىغان ئادەم، ماڭغۇزىدىغان ئادەم. ھەم بۇ ئادەمدە خىلمۇ خىل قابىلىيەتلەر بولۇشى لازىم. ئەگەردە قابىلىيەتسىز بىر ئادەم بۇ ئىشنى ماڭغۇزالمايدۇ، مەلۇم. شۇنىڭغا بۇ سىياسەت دېگەننى بىراز بىلگەن بىر ئادەم. سىياسەت يالغۇزلا ئەبەي بىر قۇرۇق بىر سىياسەت ئەمەس. بۇ بولسا جەمئىيەت بىلەن مۇناسىۋەتلىك، ئىقتىساد بىلەن مۇناسىۋەتلىك، ھەربىي بىلەن مۇناسىۋەتلىك ۋە شۇنداق قىلىپ ئىشلەپچىقىرىش ۋە ئىشلەپچىقارغان مالنى سېتىش ۋە سىرتقا، تاشقى تىجارەتلەرنى ئەمەلىيلەشتۈرۈش دېگەندەك مۇشۇ مەسىلىلەر بىلەن شۇغۇللانماق لازىم. ئۇنىڭدىن باشقا جەمئىيەت ۋە جەمئىيەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت، شەخسلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ۋە بۇ جەمئىيەتنىڭكى كۈلتۈر ئۈستىدە قۇرۇلغان بىر پسىخولوگىيەمۇ بار. بۇ پسىخولوگىيەنىمۇ بىلىش لازىم. يەنى يىغىپ كەلگەندە بەك قىيىن بىر مەسىلە. شۇڭلاشقا بۇ سىياسەتچىلەر ئىمكانسىزلىقلارنى ئىمكانلىق ھالغا ئەكېلەلەيدۇ. يەنى سىياسەت مۇشۇنداق كۈچنى قولغا تۇتۇپ تۇرۇپ ۋە كۈچنى باشقۇرىدىغان بىر سەنئەتتۇر.